أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم تنزیل العزیز الرحیم لتنذر قوما منذر آباءهم فهم غافلون لقد حق القول على الأبصار فهم لا يؤمنون انا جعلنا في أعناقهم أغلالا فإذا إلى الأذقان فهم مقمحون فهي إلى الأذقان إنا جعلنا شركا إنا جعلنا فإذا استنفهم فهم إنا جعلنا في أعناقهم أغلالا فإذا استنفهم فهم وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الرحمن بالغيب وبشره بمغفرة أجر كريم إننا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء نحصره في إمام مبين. آواز تھوڑی اونچی. واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فزدنا بثالث فقالوا إنا عليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قال طائركم معكم آئن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يقوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون إني أضل في ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال أجريت قوم يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعدهم من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون وهي حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كم أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا مهدرون وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنة من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم للشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذرياتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشاء نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا نطعم من لو شاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع الذين مهدرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قول من رب الرحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم أن لا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين
ان اعبدونی ھذا صراط مستقیم ولقد اضل منکم جبلا کثیرا افلم تکونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على افواههم وتكلمنا ايديهم وتشهد ارجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على اعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نؤمره ننكس في الخلق افلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له ان هو الا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين اولم يروا انا خلقنا لهم مما عملت ايدينا انعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب افلا يشكرون واتخذوا من دون الله آلهة اللهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا من نسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم للذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون. ختم خواجگان شریف قادریہ غوثیہ محبوبیہ بانوا. بسم اللہ الرحمن الرحیم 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 بسم اللہ الرحمن الرحیم. استغفر اللہ ربی من کل ذنب واتوب علیہ. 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 درود حل المشکلات. اللہم صلی وسلم علی سیدنا محمد قد ضاقت حیلتی ادرکنی یا رسول اللہ. اللہم صلی وسلم علی سیدنا محمد قد ضاقت حیلتی ادرکنی یا رسول اللہ. اللہم صلی وسلم علی سیدنا محمد قد ضاقت حیلتی ادرکنی یا رسول اللہ. اللہم صلی وسلم علی سیدنا محمد قد ضاقت حیلتی ادرکنی یا رسول اللہ. اللہم صلی وسلم علی سیدنا محمد قد ضاقت حیلتی ادرکنی یا رسول اللہ. اللہم صلی وسلم علی سیدنا محمد قد ضاقت حیلتی ادرکنی یا رسول اللہ. لا الہ الا اللہ محمد الرسول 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 اللہ. لا الہ سورۃ فاتحہ. بسم اللہ الرحمن الرحیم. الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین. ایاک نعبد و ایاک نستعین. اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین. آمین. بسم اللہ الرحمن الرحیم. الحمدللہ رب العالمین
الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین سورۃ علم نشرح بسم اللہ الرحمن الرحیم علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک فإن مع العسر یسرا إن مع العسر یسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب بسم اللہ الرحمن الرحیم الم نشرح لک صدرک ووضعنا عنک ذکرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک فإن مع العسر یسرا إن مع العسر یسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب بسم اللہ الرحمن الرحیم الم نشرح لک صدرک ووضعنا عنک ذکرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک فإن مع العسر یسرا إن مع العسر یسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب بسم اللہ الرحمن الرحیم الم نشرح لک صدرک ووضعنا عنک ذکرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک فإن مع العسر یسرا إن مع العسر یسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب بسم اللہ الرحمن الرحیم الم نشرح لک صدرک ووضعنا عنک ذکرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک فإن مع العسر یسرا إن مع العسر یسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب سورۃ اخلاص بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد آیت الکریم لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین لا الہ الا انت سبحانک
إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين اللهم يا مفتح الأبواب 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 اللهم يا مسبب الأسباب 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 اللهم يا كافي المهمات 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 اللهم يا دافع البليات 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 اللهم يا شافي الأمراض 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 اللهم يا حل المشكلات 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 اللهم يا جواد المنعم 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 اللهم يا مجيب الدعوات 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 اللهم يا حي يا قيوم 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 اللهم يا ذو الجلال والإكرام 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 اللهم يا غياث المستغيثين اغثنا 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 اللهم يا ارحم الراحمين يا ارحم الراحمين يا ارحم الراحمين يا ارحم الراحمين يا ارحم الراحمین یا ارحم الراحمین اسم اعظم قادریہ یا سید محی الدین شیخ عبد القادر جیلانی شیئا للہ یا سید محی الدین شیخ عبد القادر جیلانی شیئا للہ یا سید محی الدین شیخ عبد القادر جیلانی شیئا للہ یا سید محی الدین شیخ عبد القادر جیلانی شیئا للہ یا سید محی الدین شیخ عبد القادر جیلانی شیئا للہ یا سید محی الدین عبد القادر جیلانی شیئا یا حبیب رحمت للعالمین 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 یا شفیع المذنبین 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 درود حل المشکلات اللہم صلی وسلم علی سیدنا محمد قد ضاقت حیلتی
أدركني يا رسول الله اللهم صل وسلم على سيدنا محمد قد ضاقت هجرتي أدركني يا رسول الله اللهم صل وسلم على سيدنا محمد قد ضاقت هجرتي أدركني يا رسول الله اللهم صل وسلم على سيدنا محمد قد ضاقت هجرتي أدركني يا رسول الله اللهم صل وسلم على سيدنا محمد قد ضاقت هجرتي أدركني يا رسول الله اللهم صل وسلم على سيدنا محمد قد ضاقت هجرتي أدركني يا رسول الله. درود حاضری شریف. بسم اللہ الرحمن الرحیم. اللہم صلی علی سیدنا محمد عین العنایت کنز الہدایت امام الحضرت امین المملکت طراز الحلل ناصر الملل سلطان الطریقت برہان الحقیقت زین القیامت شمس الشریعت شفیع الامم یوم القیامت سراج العالمین اللہ عاصم و جبرائیل و خادم والبراق و مرکب و معراج سفر و سدرۃ المنتہا مقام و قاب قوسین او ادنا مطلوب و مطلوب مقصود و والمقصود و موجود والمحجود معبود والمحبود رب الشمس بدر الدجا نور الہدا امام المتقین فالآصفیہ سید محمد المصطفیٰ قبلۃ العارفین وکعبۃ الطائفین سید المرسلین وخاتم النبیین وشفیع المذنبین انیس الغاربین راحت العاشقین مراد المشتاقین مصب المقربین شمس العارفین قبلۃ المخلصین سراج الثقلین محب الفقراء والمساکین سید الثقلین نبی الحرمین امام القبلتین وسیلۃ فی الدارین محبوب رب العالمین وعلى آله وصحابه وأزواجه وذرياته وآل بيته وخدامه وحبايبه وعشيرته وإترائه وبارك وسلم عليه وسلم على جميع الأنبياء والمرسلين وملائكة مقربين وعلى عباد الصالحين وعلى آل طاعتك أجمعين برحمتك يا أرحم الراحمين. اونچا تھوڑا سا. ومن على المؤمنين بنبيه المجتبى صلى والسلام على رسوله سيدنا محمد خير العبد المسير به من فوق العرش إلى تحت الثرى الحمد لله على ما مضى والحمد لله على ما بقى والصلاة والسلام على رسوله سيدنا محمد خير الورى مدحتك يا رسول الله صلى الله عليه وسلم أنت يا الله المتقى في حضرة الله تعالى صلاة والسلام عليك يا رسول الله يا رسول الأنبياء رسول صاحب الوحي أحمد رسول الله المتقى في حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله رسول سيد الكونين والثقلين إمام القبلتين شفيع الأمم في الدارين فتح الفاتح الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله النبي المصطفى رسول سراج العالمين محمود سيد الله المصطفى صلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله السيد المولى رسول النبي الخافقين قاسم خير خلق الله
المستغاث لحضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله أولى من عباد الله أفضلنا رسول النبي صاحب الدارين خادم طيب الله المستغاث لحضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله النبي المذكر رسول تاج الحرمين عامر الله ناجي طاهر الله المستغاث لحضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله حاضر رسول جد الطيبين الحسن والحسين دائم طاهر الله المستغاث لحضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله نبي مختار مرتض إمام رسول مرتض الإمام المعدي هادي معين الله المستغاث لحضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله حاضر رسول من هداية الله تعالى موت الأمة من الضلالة معتد مطيع الله المستغاث لحضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله حبيبنا رسول موت الأمة سيدنا محمد محمد رسول شفيع حجة الله المستغاث لحضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله سيدنا محمد أحمد حامد محبوب الله ومحبنا رسولا كريم الله مرضي حبيبنا رسولا كريم مرتضى خليفة الله المستغاث لحضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله رسولنا للدوام النبي طه ياسين قائم حامد الله المستغاث لحضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله أميرنا رسولنا النبي كريم سيدنا محمد رسول الله اسمه أحمد ناصر كليم الله المستغاث لحضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله معين رسول الله إمام أمين الله المستغاث لحضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله مصدقنا رسول وحبيب النبي محمد ومعين رسول الله المستغاث لحضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله شاهدنا شافعنا رسول والنبي المدثر صاحب القرآن نور الله المستغاث لحضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله مذكرنا رسول مطهر مطهر الجسم بحر جواد الله المستغاث لحضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله سلطان الأنبياء وبرهان الأصفياء مفكرنا رسول صاحب الفرقان علي المكي والشكور الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله إمام رزق يا ناصرنا رسول صاحب القوسر مربع مادي
ماني منير الله المستغاث لحضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله سراج الأولياء ضياؤنا رسول صاحب الميزان يا إبراهيم كريم الله المستغاث لحضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. برهان الأصفياء رسول صاحب الوحي سيد القوم ورابي رسول الله المستغاث لحضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. شفيعنا رسول مجيد مهدي كريم قريشي شهيد الله المتغاث لحضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله إمام المؤمنين وزينة الأنبياء والمرسلين ووسيلة الرسول خادم الفقراء الله المستغاث لحضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. أحمد وخاتم النبيين رسول الله سيدنا محمد بن عبد الله المستغاث لحضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. صادقنا رسول الله المتوسل رحيم الله المستغاث يا رسول الله صلاة والسلام عليك يا رسول الله. المستعان يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله سيدنا رسول مستغيث مغتاسم حليم الله المتواصل لحضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. آغثنا يا رسول الثقلين أنت حق معين الله المتواصل لحضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. المستعان يا رسول الله المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله المشفع يا رسول الله وعدنا رسول ورسوله المجتبى صاحب الرسالة أول قديم حبيب الله المستغاث لحضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله أكرمنا رسول صاحب الشريعة أمة آخر عزيز الله المستغاث لحضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. أهل التقوى والرحمن والأولياء رشيدنا رسول صاحب الطريقة الشفاء وفصيل الله المتغاث لحضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. أمنا بك أنت نبينا رسول صاحب حقيقة مزار منشين نذير الله المتغاث لحضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله إمام المقدم رسول صاحب المعرفة برهان رحمة الله المستغاث لحضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. أكرمنا رسول صاحب الجنة صاحب كريم الله المستغاث لحضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. سناد العاشين رسول صاحب الجنة فارق جهنم سلطان انتهى من من الله المتغاث لحضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. المستغاث يا رسول الله المستعان يا
رسول اللہ الشفاعت یا رسول اللہ الخلاص یا رسول اللہ فقیہنا رسول صاحب الصراط مبلغنا حکیم اللہ رسول حضرت اللہ تعالی الصلاۃ والسلام علیک یا رسول اللہ انت ولینا رسول صاحب الشفاعت باذل بمتین خلیل اللہ المصطفى رسول حضرت اللہ تعالی الصلاۃ والسلام علیک یا رسول اللہ شفیع رسول صاحب تاج والمراج والليل بإذن الله المصطفى رسول حضرت اللہ تعالی الصلاۃ والسلام علیک یا رسول اللہ المصطفى یا رسول اللہ المصطفى یا رسول اللہ الشفاعت یا رسول اللہ الخلاص یا رسول اللہ باب اللہ مخلصنا رسول صاحب المحراب حاشر النبی اللہ المصطفى صلی حضرت اللہ تعالی الصلاۃ والسلام علیک یا رسول اللہ افضل من النبیین والصدیقین والشہداء والصالحین معلومنا رسول صاحب المنبر خطیب رحمت اللہ المصطفى صلی حضرت اللہ تعالی الصلاۃ والسلام علیک یا رسول اللہ یا رسول اللہ مبشرنا رسول صاحب البیت عامر الکعبۃ اللہ المصطفى صلی حضرت اللہ تعالی الصلاۃ والسلام علیک یا رسول اللہ المصطفى یا رسول اللہ المصطفى یا رسول اللہ الشفاعت یا رسول اللہ الخلاص یا رسول اللہ اکبرنا رسول صاحب المعراج عالم غنی اللہ المصطفى صلی حضرت اللہ تعالی الصلاۃ والسلام علیک یا رسول اللہ نبی آخر زمان رسول صاحب الاتحاد کے مکرم اللہ المصطفى صلی حضرت اللہ تعالی الصلاۃ والسلام علیک یا رسول اللہ صادق رسول قیامات ناتکم بالحق شفیع اللہ المصطفى صلی حضرت اللہ تعالی الصلاۃ والسلام علیک یا رسول اللہ السلام علیک یا رسول اللہ المصطفى یا رسول اللہ المصطفى یا رسول اللہ الشفاعت یا رسول اللہ الخلاص یا رسول اللہ مشفع الامت یعنی بالشفاعت رسول صاحب النبوت محرم النبی اللہ المصطفى صلی حضرت اللہ تعالی الصلاۃ والسلام نبی الرحمت سابقنا رسول صاحب الدارین حریص والاطلاع المصطفى صلی حضرت اللہ تعالی الصلاۃ والسلام علیک یا رسول اللہ یا رسول اللہ سید الجن والانس رسول صاحب الامت والنعمت ہاشمی کرامۃ اللہ الشفاء المصطفى یا رسول اللہ اللہ تعالی السلام علیک یا خادم الحرمین وصحب الكعبہ قوسین المصطفى صلی حضرت اللہ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ رحمۃ اللہ تعالی الف صلاۃ وسلام رحمۃ وبرکاتہ الانبیاء والاصفیاء خاتم رسول اللہ سیدنا محمد رسول اللہ المصطفى وحبیبہ المرتضی وصفیہ المرتضی صلی اللہ علیہ وآلہ وسلم تسلیما کثیرا کثیرا برحمتک یا ارحم الراحمین اللهم ارحم ابا بکر تقیہ وعمر النقیہ وعثمان الزکیہ وعلیہ الوفیہ اسد اللہ المرتضی وفاطمۃ الزہراء وخدیجہ الکبریٰ ام المؤمنین عائشہ الصدیقہ رضی اللہ عنہا والحسن الرضا والحسین الشہید المجتبی وشہداء الکربلاء والسعداء والسعیداء وطلحاء
وزبير وعبد الرحمن بن عوف وأبا عبيدة بن الجراح والعشرة المبشرات وسائر الصحابة والخلفاء الراشدين والتابعين من أهل السماوات وأهل الأرض ورضوان الله عليهم أجمعين. أسألك أن تغفر السلام علیکم. برحمتك يا أرحم الراحمين. اللهم اغفر لي ولوالدي ولي من تولد وارحمه معنا كما ربنا صغيرا واغفر لجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء والأموات إنك مجيب الدعوات ومنزل البركات ورفيع الدرجات. وصلى الله على خير خلقه سيدنا محمد وعلى آله وصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الطاهر الزكي صلاة تهل بها الوقت وتفك بها القرب صلاة تكون لا قاردا ولحقه على آله وصحبه وبارك وسلم. اللهم صل وسلم على سيدنا محمد أدركني يا رسول الله. اللهم صل وسلم على سيدنا محمد أدركني يا رسول الله. اللهم صل وسلم على سيدنا محمد أدركني يا رسول الله. يا من بيدك مفاتيح السماوات والأرض يا من بيدك خزائن السماوات والأرض يسر لي يا الله خزائن السماوات والأرض كلها برحمتك يا أرحم الراحمين. اللهم صل وسلم على سيدنا محمد على آله وصحبه محمد وبارك وزد يا ربي على سيد الأرض والعجم وإمام مكة والحرم وترجمان لسان الكلام ومبين السرار والجود والحكم سيدنا وسندنا وحاضنا ومهدنا ومولانا ومولى الثقلين أبي القاسم سيدنا محمد بن عبد الله سيد العرب والعجم زاده الله شرافا وكراما وبرا ورفوة ومحابة وتعظيما إلى رسول الله صلى الله عليه وسلم. خذ بيدي المدد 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 يا روس الخافقين المدد روس الخافقين المدد المدد يا جد الحسن والحسين المدد المدد يا أمين الأمة المدد المدد يا خاتم المرسلين المدد المدد يا شفيع المذنبين المدد المدد يا رسول رب العالمين المدد المدد. وصلى الله على خير خلقه سيدنا محمد وعلى آله وصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين. آمین. کرم کر سرکار کے واسطے مجھے سلام پڑھنے دے، بہت دن گزر گئے. سلام بحضور سرور کونین سلام بحضور سرور کونین صلی اللہ تعالیٰ علیہ وصحابہ وبارک وسلم. الصلاة والسلام علیک یا رسول اللہ. السلام الصلاۃ والسلام علیک یا رسول اللہ. الصلاة والسلام علیک یا نبی اللہ. الصلاة والسلام یا نبی الصلاة والسلام علیک یا حبیب اللہ. السلام علیکم یا حبیب اللہ. السلام
الصلاة والسلام عليك يا شفيع المذنبين. الصلاة والسلام عليك يا شفيع المذنبين. الصلاة والسلام عليك يا سيد المرسلين. السلام. الصلاة والسلام عليك يا سيد المرسلين. الصلاة والسلام عليك يا خاتم النبيين. السلام. والسلام عليك يا خاتم النبيين. الصلاة والسلام عليك يا من أرسله الله. السلام. والسلام عليك يا من أرشد الله. الصلاة والسلام عليك يا من أزمه الله. السلام. والسلام عليك يا من عزمه الله. الصلاة والسلام عليك يا من شرفه الله. السلام. والسلام عليك يا من شرفه الله. الصلاة والسلام عليك يا خير الله. السلام. والسلام عليك يا خير خلق الله. الصلاة والسلام عليك يا جد الحسن والحسين. السلام. والسلام عليك يا جد الحسن والحسين. الصلاة والسلام عليك يا رحمة للعالمين. السلام. الصلاة والسلام عليك يا رحمة للعالمين. الصلاة والسلام عليك يا رسول الله. السلام. الصلاة والسلام عليك يا رسول الله. السلام. شجرہ شریف باطریقہ واسطہ خواجگان قادریہ غوثیہ محبوبیہ بانوا. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون الذین آمنوا وکانوا یتقون. اصلها ثابت وفرعها في السماء. یا الہ العالمین یا انت خیر الراحمین. رحم فرما اپنی ذات کبریا کے واسطے. فضل کر یا رب ہمارے حال زبوں پر رحم کر. ڈال ہم الداعیوں پر رحمت کی نظر. تجھ کو اپنی کبریائی کی قسم ہے بے نیاز. ہم سراپا مسجد پر کر در افضال باز. تجھ کو دیتے ہیں تیرے جود و سخا کا واسطہ. فضل کا، رحمت کا، بخشش کا، عطا کا واسطہ. تیرے رحمت کے خزانے میں کمی کوئی نہیں اور تیرے جود و کرم کی انتہا کوئی نہیں. ہم کہیں بے واسطہ کس منہ سے بخشش کے لیے. کچھ وسیلے پیش کرتے ہیں سفارش کے لیے. صدقہ سید محبوب علی شاہ نور اللہ کامل ولی مقتدائے پیشوائے رہنما کے واسطے. مرشد قل هو اللہ شاہ صلی اللہ کے طفیل. مرشد قل هو اللہ شاہ صلی اللہ کے طفیل. تبارک شاہ بسم اللہ نما کے واسطے. واسطہ شاہ غلام و یتیم شاہ اولا یقین شاہ تقی اور مظفر شاہ سخا کے واسطے. اولا حسین شاہ وہاب حاجی قاسم کاملین شاہ قادر شاہ حلیم پارسا کے واسطے. خواجہ نہنیان سیف اللہ براغ شاہ حسن شاہ عبد الجمال رہنما کے واسطے. منبع جود و سخار نور الحق عین اللہ شاہ شیخ محی الدین قادر غوث الورا کے واسطے. ابو سعید و ابو الحسن یعنی علی اور ابو الفرا عبد واحد شکشویلی باصفہ کے واسطے. حضرت جنیر بغدادی سری سکتی عرفان بحر مربو کرفی داؤتائی شاہدہ کے واسطے. پیر کامل حبیب اجمی شناسا سر حق خواجگان حسن مسیری پیشوا کے واسطے. والد حسن و حسین زوج بطول حضرت علی مشکل کشا مرتضی شیر خدا کے واسطے. واسطہ سید الثقلین محشر شفیع المذنبین یاسین مزمل محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کے واسطے.
ہمارے دل رکھ دائمن ذاکر بس ذکر اسم ذات آل صحاب احمد مجتبیٰ کے واسطے وقت نظام با ایمان دنیا سے اٹھانا اے خدا اور کلمہ طویہ وہ زباں پر شفا کے واسطے قبر میں آرام ہم کو ابتدا سے ہو عطا مرشدان دین پاک مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم کے واسطے کر دعا مملہ ایشیا ہم سب کی یہ مستجاب خواجگان قادری غوث الورا کے واسطے. اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. حزب الباغ شریف اردو. بلندی والے، عظمت والے، علم اور دانش والے، تو من رب اور کیسا اچھا، تم پر بھروسہ کیسا اچھا، جس کو چاہے نصرت دے، تو ہے غالب قدرت والا، تجھ سے رحمت کی امید ہے، میری سن لے فریاد، اپنی حفاظت مجھ کو دے، حرکت ہو و فضل میں تیرے، چپکا رہوں آغوش میں تیرے، بولوں کچھ تو تیرا سہارا، چاہوں کچھ تو اس میں سہارا، شک کی الجھن، وہم کی دھڑکن، الٹے سیدھے زن کی آفت، سب ہیں دل کے پردے کالے، غیب کے در پر ٹالے ٹالے، ان سے بچا لے، ان سے بچا لے، دیکھ تو تیرے مومن کیسے آن پڑے مقدار کے اندر، زیر و زبر ہے ان کی حالت، کشتی ان کی ڈوبی ڈوبی، جھوٹے منافق اور وہ بحری جن کی دعوت تجھ سے ٹھہری، بولے ٹھولے تجھ پہ مارے، نبی کریم صلی اللہ علیہ وسلم پیرے کی ہنسی اڑائیں اور کہیں سب جھوٹ تھا وہ جس کا وعدہ رب نے کیا، بس پکے کر دے قدم ہمارے اور بھیج دے ہم پر اپنی نصرت، کر دے مسخر موجوں کو جن سے روانی بحر میں ہے، جیسے کیا مسخر دریا کو حضرت موسیٰ علیہ السلام نبی کے آگے شعلے اڑتے ہوئے حضرت ابراہیم علیہ السلام نبی کے آگے بجھے، جیسے لوہے پتھر کو داؤد علیہ السلام نبی نے موم کیا، جیسے تیز ہواؤں کو شیطانوں اور جنوں کو سلیمان علیہ السلام نبی نے زیر کیا، کر دے مسخر ہم پر بھی عرشی فرشی دریا سب، ملک کو بھی ملکوت کو بھی اور دنیا کے موجود کو بھی اور رقبہ کے موعود کو بھی، اے میرے یکتا مالک کل کر دے مسخر ہر شے کو، کاف پکاروں یا ہا پکاروں یا پکاروں یا عین میں دیکھوں کس پر تیری ساتھ، بس ہم کو مدد دے اچھے ناصر، ہم کو فتح دے اچھے فاتح، بخشش دے ہم کو بخشش والے، رحمت کر اے رحمت والے، رزق عطا کر اچھے رازق، راستہ بتا دے ہدایت کا، پنجہ ہٹا دے ظالم کا، بگڑی ہماری ہوا بنا دے، اپنے گھر کی ایسی ہوا دے، رحمت تیری جوش میں آئے، غیبی خزانے خوب لٹائے اور ہم کو اٹھائے اپنے کرم سے، زندہ رہ میں ہم پورے بھرم سے، دین میں اپنے پکے رہیں اور دنیا میں بھی سچے رہیں، اخرا کا بھی دھیان رہے، سالم یہ ارمان ہے، تجھ میں قدرت سب کچھ ہے، تو اگر چاہے سب کچھ ہے، مولا مولا اور بھی سن، ہم ہیں نرگن تو باگن، کاموں میں آسانی ہو ایسے جیسے پانی ہو، دونوں کی راحت ساتھ رہے اور جسموں پر بھی ہاتھ رہے، دین سلامت دنیا بھی، گھر میں رفاقت باہر بھی، پردیس میں تو دمساز بنے اور دیس میں تو ہمراز بنے، جتنے اسلام کے دشمن ہیں کیری تماچے ان کے لگیں، جن سے ان کے چہرے مٹے، ایسا غضب ہو ان پر نازل ہل نہ پائے اپنی جگہ سے، کر سکے کوئی وار نہ ہم پر، ایسی قدرت ہم کو عطا کر، اندھا کر دے ادا کو، جب نور نہ ہوگا آنکھوں میں اور کثرت کریں گے چلنے کا تو کیسے چلیں گے سیدھا رستہ، جب تیری نصرت ساتھ رہے تو دشمن کی کا ساگ رہے، ایسا دبائیں اس کو ہم اور قید کریں ایک کونے میں، آگے بڑھیں نہ پیچھے ہٹیں، دکھتا میں بس پڑھ کے مٹیں، صدقہ آپ یاسین کا یا رب جن کو کیا قرآن حکیم، کہا تو نے جنہیں آپ مرسل ہیں اور راہ حق کے واصل ہیں، عزت رحمت آپ کو دی اور نازل آپ پر وحی ہوئی، آپ نے ڈرایا قہر سے تیرے غالب سرکش قوموں کو، وہ قومیں جو بھول میں تھیں جن کے بڑوں کو خوف نہ تھا، غفلت میں جب دیکھا ان کو تو حق کا کلمہ ان سے کہا، جب پورا آپ صلی اللہ علیہ وسلم نے کال کیا اور دل کے سب نے مان لیا، پھر اس پر بھی ضدی منکر ہوئے، اب تو ہی بتا کیا چارہ رہا، بس ڈال دے ان کی گردن میں بھاری بھاری دوگ پڑے، تھوڑی تک جو پہلے رہیں اور گردن کو جو قید رکھیں، آگے ان کے پیرا ہو پیچھے ان کے پیرا ہو، پیروں میں وہ ایسے گرے دیکھ سکے نہ دنیا کو، شکلوں پر پھٹکار پڑے اور رسوائی کی مار پڑے، تیرے در سے ہے زندہ تیرے در سے ہے قائم، اور ذلت ان کی پوری کر جیسا انہیں ظلم کیا، توسین میم حامیم عین سین قاف، قدرت مخفی مولا نے دو دریاؤں کو جاری کیا اور دونوں مل کر بہتے ہیں، پھر برزائے حق نے دونوں کو ملنے سے باہم روک دیا، حامیم کام میں گرمی آئی اور نصرت رب کی پائی، حامیم پاک خدا ہے اپنا ٹھکانہ جس کے نوشتے نازل ہوئے، جس نے خطا کو معاف کیا، سزا میں بقا رحم میں اعلیٰ،
یعنی خدا ہے واحد و یکتا. اس گھر کو دیکھو کیسا بنا. بسم اللہ کا دروازہ ہے, تبارک کی دیواریں ہیں, یاسین کی برکت چھتیں ہیں, قاف ہا یا عین صاد اس کی کفایت ہے, ہا میم عین سین کاف کی جب حمایت ہے. نام خدا بس کافی ہے. جب عرش کا دامن تھام لیا اور اکی نظریں ہم پر پڑیں, پھر کس کی قدرت ساتھ رہے اور حد میں خدا کی ہم سے لڑے. قرآن میں ایسا لکھا ہے, محفوظ نوشتہ کہتا ہے, اصلی حفاظت مولا کی جس کی ولایت ازلی ہے, جس نے سنبھالا نیکوں کو بس اسی پر بھروسہ اپنا ہے. نام میں جس کے اثر ہے, ایسا پڑھو اسے تو میٹے ضرر, ساری قوت اس کے بل پر. اور اب ہمارا عزت والا حمد ساری اللہ کی, رحمت اس کے رسولوں پر, پاک نبی محمد صلی اللہ علیہ وسلم پر اور آپ صلی اللہ علیہ وسلم کے سب یاروں پر, آل اور سب گھر والوں پر, رحمت والے مولا کی. اللہم صلی وسلم علی سیدنا محمد قداقت اللہ نادرکنا یا رسول اللہ. یا اللہ کریم, اس شجرہ شریف کے سچے اور پاک ناموں کی برکت سے اور باوسیلہ قطب الاقطاب غوث الثقلین غوث العظم حسنی حسینی محبوب ربانی سرچشمہ عرفانی سید محی الدین شیخ عبدالقادر جیلانی رحمۃ اللہ علیہ اور حضور اکرم نور مجسم شفیع معظم امام الانبیاء تاجدار عرب و عجم حبیب کبریا حامی بے کساں وسیلہ عاصیہ سیدنا کریمنا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کے اتفاق ہمارے حال پر رہا. یا اللہ کریم ہمیں بن بزرگوں کے نقش قدم پر چلنے کی توفیق عطا فرما. یا اللہ کریم جو کچھ ان اولیاء کرام کو عطا فرمائے ہمیں بھی عطا فرما. یا اللہ کریم اس ختم خواجگان شریف اور حضرت عام کا ثواب حضور صلی اللہ علیہ وسلم کی خدمت میں ہدیۃ تحفتاً پیش کرتے ہیں, اور آپ صلی اللہ علیہ وسلم کے طفیل جمیع انبیاء کرام, اہل بیت اطہار, صحابہ کرام, تمام شہداء و صالحین اور بزرگان سلسلہ قادریہ, غوثیہ, چشتیہ, نقشبندیہ, سہروردیہ اور جملہ خاندان طریقت کے بزرگوں کو, مسلمان مردوں اور چھوٹے بڑے جو اس دنیا فانی سے نعمت فرما گئے, ان سب کو پیش کرتے ہیں قبول فرما. بالخصوص ہمارے مرشد فقیر سید محبوب اللہ شاہ غوث ہمارے رحمۃ اللہ علیہ کو پیش کرتے ہیں قبول فرما. یا رب العالمین, بالخصوص اس محفل پاک میں جتنے لوگ شامل ہیں, ظاہر شامل ہیں, باطن شامل ہیں, آن لائن شامل ہیں, سب حضرات حاضر و غائب کے جو بھی لواحقی دنیا سے پردہ کر گئے, ان سب کو پیش کرتے ہیں قبول فرما. یا اللہ کریم اس ختم خواجگان شریف کی برکت سے ہماری ظاہری باطنی مشکلات عطا فرما, ظاہری باطنی بیماریوں سے شفا عطا فرما. یا اللہ کریم مخلوق کے ارشاد سے بچا کر اپنی حفاظت فرما. یا اللہ کریم غیروں کے دروازے سے بچا کر اپنے دروازے سے ہر قسم کی نعمت عطا فرما. یا اللہ کریم امت مسلمہ پر رحم فرما اور اصلاح فرما. بالخصوص کشمیر و فلسطین کے مسلمانوں کو فتح و نصرت عطا فرما. یا اللہ کریم اس علاقے اس بستی پر رحم فرما, اور یہاں کے رہنے والوں کو نیک بنا کر آپس میں اتفاق و اتحاد نصیب فرما, اور یہاں سے ہمارے سلسلے کو مزید فروغ عطا فرما. یا اللہ کریم جو لوگ محض آپ کی عطا سے دور و نزدیک سے سفر کر کے تشریف لاتے ہیں, یا خاطی یا فون یا آن لائن کمنٹ وغیرہ کے ذریعے آپ کی بارگاہ میں دعا کے لیے درخواست کرتے ہیں, اور جو لوگ اس وقت ہمارے ساتھ محفل میں شامل ہیں, ظاہراً شامل ہیں, باطناً شامل ہیں, آن لائن شامل ہیں, صاحب خانہ شامل ہیں, سب حضرات حاضر و غائب کے نیک دلی خواہشات پوری فرما کے ظاہری و باطنی نعمتوں سے مالا مال فرما. انصرنا فإنک خیر الناصرین, واغفر لنا فإنک خیر الغافرین, وارحمنا فإنک خیر الراحمین, وافتح لنا فإنک خیر الفاتحین, وارزقنا فإنک خیر الرازقین, واحفظنا اہلنا مالنا اولادنا والدینا استادنا مرشدنا مریدنا فإنک خیر الحافظین. سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر ولا حول ولا قوة الا باللہ العلی العظیم. صلی اللہ تعالی علی خیر خلقہ سیدنا محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتہ. آمین.